мужда диҳед эй дӯстон, мужда ки баҳори нозанин бо худ наврӯзи дилафрӯзро овардааст. наврӯз ин зеботарин, волотарин, гаронбаҳотарин ва бузургтарин шиносномаест ки дар он садои қалби ҳар як тоҷик инъикос ёфтааст. наврӯзе ки бо худ рӯзи нав, зиндагии навро меорад. наврӯзе ки гузаштаро ба имрӯз ва имрӯзро ба оянда мепайвандад. наврӯзе ки онро оғози сари сол, ҷашни бузурги бедории табиат, ҷашни пирӯзӣ бар торикӣ, ҷашни ориёӣ ва миллӣ мегӯянд. наврӯзе ки чандест ҷаҳонӣ гашта ва омади ӯро ҳама бесаброна интизор будем. садшукри худо боз ба наврӯз расидем, бо ёри гуландому дилафрӯз расидем. ин фасл буд фасли ҷавониву муҳаббат, бо сад нияти хоса ба динрӯз расидем. наврӯзи бостонӣ ки ёдгори бебаҳои ниёгони мост, имрӯзҳо ҷомаи зарбофт ба бар карда бою рангин гаштааст ва ба иду анъанаи зебои кунунӣ табдил ёфтааст. ин иди мо тоҷикон иди меҳнату бунёдкорӣ, иди сулҳу амонӣ, иди бародарӣ, дӯстии халқҳои ориёӣ, иди пос доштани анъанаҳои гузаштагон ва тавлиди маросимҳои нави замонавӣ, иди таҷассумгари ҳаёти хуррам ва иди ватандӯстӣ мебошад. хуршеди оламафрӯз бидиҳад саломи наврӯз, бин боди бомдодӣ орад паёми наврӯз. бо дуруди бепоён ва таҳнияти бекарон шумо азизони ҷону дилро ба истиқболи наврӯзи аҷам ва баҳори фархундапай муборак гуфта, сиҳатӣ ва саломатии шуморо аз сароғози оғозҳо ва кушояндаи розҳо таманно дорем. бигзор ки дар бӯстони умратон гулҳо ҳамеша шукуфон бошаду моҳи тавбатон тобон ва рӯзии шуморо насиб гардаду пирӯзӣ қарин. гул хандад бидида ин шодии ман, булбул хандад зи бахту ободии ман. мутриб бинавозу рақс кун дилбари хуш, дар рӯзи саиди наврӯзии ман.
یا نوروز، نوروز جهانی، لیوای پرجلای زندگانی. چه نیروی ز فیض مقدم تو جهان پیر می‌یابد جوانی. هموطنان عزیز، بار دیگر شما را به جشن نوروز عالم افروز تبریک و تهنیت گفته برایتان تمام خوشی‌های روزگار را تمنا می‌کنیم. بگذار که ملت تاجیک همیشه آسمانی صاف داشته باشد و آفتابی درخشان. و بار دیگر یکایک شما مهمانان عالی قدر را و بزمگاه نوروزی خیر مقدم میگیم. نوروزتان مبارک باشد. شما مبارک باشد. من میخوام یک منالوگی برای تماشاگران پیشکش کنم که در باره بهار است. بهار می آید، به دماغم بوی معطر میسه های کبود می رسم. در کیم کجای شاید درخت بادام هم گل کرده است. از قبط سنگ لاله آهسته سر برداشته به خورشید می نگرد و از شفق آن رنگ می گیرد. بهار می آید ولی مانند آهو بره ترسیده و رمیده می آید. بیا ای بهار، بهاری نازنین، بفرما میسه و سبزه ها را که دامانه های کوه را قالین پوش کنند. جوانان و پهلوانان سوخت اکنون روی آن قالین های سبز و کبود گوشتین بگیرند. بفرما گل های بادام را دیگر از باد و سرما نترسند، بشکفند، ثمر بخشند، زیب و زینت روی دسترخوان غالبان گردند. بهار می آید، اکنون بهار حقیقی می آید. برف ها در کوه ها آب شده، آبها در رودها باریده می آیند. خود را از شرشره ها می پردایند، سوی وادی می شتابند. بوی بهار می آید. آفرین. نوروز جوان کرد به دل پیر و جوان را، ایام جوانی زمین را و زمان را. هر سال در این فصل برآرد فلک پیر، چون تاب جوانان جهان دوستی جهان را. بهار آمد ز عمرم باز یک سال دیگر بگذشت، تمام زندگی آهسته از پیش نظر بگذشت و مثل گوشت و ناخن همیشه با وطن بودم، اگرچه نصف عمر بهترینم در سفر بگذشت. مجلس آراسته چون بزم بهار است این شب، مجلس آراسته چون بزم بهار است این شب. همچو ساغر گلی ای شنبه کنار است این شب، همچو ساغر گلی ای شنبه کنار است این شب، همچو ساغر گلی ای شنبه کنار است این شب. می
چکد شبنمی رنگینی نشاط از گلشم چکد شبنمی رنگینی نشاط از گلشم بالی پروانه کفی دستی نگار استیم شب بالی پروانه کفی دستی نگار استیم شب بلکی عالم شده رنگی دی فروغی مینو بلکی عالم شده رنگی دی فروغی مینو گلی مهتاب برنگی گلی نارستیم شب گلی مهتاب برنگی گلی نارستیم شب در دیوار به حسنی طرب آراستن چشم بر هرچی کشایی رو خیار استیم شب چشم بر هرچی کشایی رو خیار استیم شب مجلس آراسته چون بزمی بهار استیم شب مجلس آراسته چون بزمی بهار استیم شب همچو ساغر گلی ایشم به کنار است این شب همچو ساغر گلی ایشم به کنار است این شب همچو ساغر گلی ایشم به کنار است این شب برای تمام مردم سربلند توجیک برای تمام توجیکستانیان که در کشوری همیشه بهار در کشوری همیشه سبز خورم زندگی و عمر به سر میبرند همه آنها را به فرارسی نوروز به روز نوروز به فصل شکفتنها به فصل زیبایی و به نوروزی که ما را به 30 سالگردی سویفسپورت مملکتمان واقع نزدیک می‌کند تبریک می‌نمایم برای همه آنها همیشه دسترخوان پر از ناز و نعمت تب و روح بالیده و همیشه برایشان در خانه‌دارشان خوشی و خرسندی و صلح و دوستی را همگونه پایدار در کشور عزیزم خواهم هستم. بگذار نوروز ما نوروز خوشپی قدم باشد برای تمام مردم تاجیکستان عزیز ما همیشه خوشبختی و خوشنودی و خوشنودی ها دارند. نوروز مبارک. نوروز شما مبارک باشد. میسه ها دریانه ها مخمل شدند کوزه در بر دخترانی آتش در سری سرچشمه ها معطل شدند در سری سرچشمه ها معطل شدند کوزه در بر دخترانی آتش در سری سرچشمه ها معطل شدند در سری سرچشمه ها معطل شدند رود با دیواری سنگی در سیته
سردت گریز گویدم از خانه سردت گریز باد زلفین درم را میزند گویدم از خانه سردت گریز گویدم از خانه سردت گریز تا کجا بگریزم از ارمانی تو ابر گریان برق خندان عشق من تا کجا بگریزم از ارمانی تو ابر گریان برق خندان عشق من جان تو چرا از من گریزان عشقی من تو چرا از من گریزان عشقی من آبرویم صدقه نامی تو باد آبی چشمم را مریزان عشقی من آبی چشمم را مریزان عشقی من آبی چشمم را مریزان عشقی من نوروز لاله آرد می در پیاله آرد پیغام نوبهاران بر دشت و یاله آرد نوروز نوبهاران بر دوستان مبارک جشن گل و محبت در بوستان مبارک نوروز نوجوان است نوروز جاویدان است از روزگار دیرین زیباترین نشان است نوروز نوبهاران بر دوستان مبارک جشن گل و محبت در بوستان مبارک هموطنان عزیز و گرامی نوروزتان مبارک بهار مبارک باشد خداوند کند که همیشه سرسبز و خرم به مانند نوروز به مانند بهار به مانند گلهای بهاری باشد عاشقان عاشقان فصل گل یا می شوند عاشقان عاشقان فصل گل یا می شوند از چنگی بادی مشک بود سرراز افشا می شوند از چنگی بادی مشک بود سرراز افشا می شوند روزی ما از پیک نو روزی ما در پنجه روزی ما هر ذره دنیا در نظر هر
قطره دریا می شود، هر ذره دنیا در نظر، هر قطره دریا می شود. ای عاشقان ای عاشقان، فصلی گل یا می شود. از چنگی بادی مشک بو، صد راز افشا می شود. کالای ابری کشته را، بارانی مثل رشته را، کالای ابری کشته را، دامانی کوه پشت را، نوروز موا می شود. دامانی کوه پشت را، نوروز موا می شود. ای عاشقان ای عاشقان، فصلی گل یا می شود. از چنگی بادی مشک بو، صد راز افشا می شود. ببینید گرما بود. از گرمی آفتاب تمامی جاندار انسان، کسی که حرکت میکرد میخواست در سلخینی باشد، در سایه باشد، لبی آب میکافت. گرما خوب است، اما پس از اون خزان ریزی آمد. فصل پاییز، فصلی که زیبا است ولی که او را نسبت میدهند به پایانیابی عمر. چون زمین طبیعت این چیز را درک کرد، برای خود قبای سفید را کشید. سفیدی نیز خوب است، پاکی است، اما این قبای سفید در باطن خود خنکی داشت، یعنی که یخبندی. زمین دل سرد شده بود. ناگاه خورشید از آسمان به خاطرش باز زمین را آورد و به سوی زمین تبسم کرد. برفها آب شد. آهسته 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 زمین درک کرد که زنده است و سبزه ها رستند و خبر آمد که فصل بهار آمده است، یعنی که نوروزی، روز نو، سال نو. و مردم نیز دوباره درک کردند که زیبا شدند مثل طبیعت و باید زیبا بود. برای همین هم نوروز را، فصل بهار را با کل مردم روی دنیا، با کل مردم آریای نژاد، با کل مردم تاجیک تبریک میگویم. و به شما نیز دوستان عزیز، نوروزتان مبارک باشد. نوروز مبارک. ماه می رود، کم می شود زم می شود. ماه می رود ماه می رود، کم می شود زم می شود. عمرم برای ماه روان، زم می شود کم می شود. عمرم برای مهربان، زم می شود کم می شود.
زندگی رفتاری تو چون سری ما پند دهد در خورهی بیش و کمت پولاد و محکم می شود ای زندگی ای زندگی شکاسه‌ای تقدیری من گه کاسه‌ای غم می شود گه جام زمزم می شود گه کاسه‌ای غم می شود گه جام زمزم می شود ماه می رود ماه می رود کم می شود زم می شود ماه می رود ماه می رود کم می شود زم می شود عمرم برای مهربان زم می شود کم می شود عمرم برای مهربان زم می شود کم می شود نبضی من گر نامنظم می شود از بی نظامی فلک در نظمی عالم می شود چرخی که محرام می برد این تیز پا این به امان تو میشم بر هم زند یک عمر بر هم می شود تو میشم بر هم زند یک عمر بر هم می شود ماه می رود ماه می رود کم می شود زم می شود ماه می رود ماه می رود کم می شود زم می شود عمرم برای مهربان زم می شود کم می شود عمرم برای مهربان زم می شود کم می شود گه کاسه‌ای غم می شود گه جام زمزم می شود تا میشم بر هم زند یک عمر بر هم می شود خوش آمدید به بزمگاهی ما. این زمان ما در جشنگیری نوروز فرخنده پای قرار داریم. چه حسیات داره تمنیات شما در عید نوروز؟ تشکر زیاد تبسم جان. راستی چخیلی که میبینید دنیا علاقه گل شکوفان است. اومد بهار نوروز چهره و خندان. بله و چخیلی که هر یک گل امروز میشکوفد طبیعت زنده شوی طبیعت است و این عید گویم که آغاز ایدهای ماست و خدا کند که ایدها پای هم است نصیب باشد و پس از آن باوری دارم که عید 30 سالگی استقلالیت تاجیکستانی عزیزمون هست و نوروز را به همه تاجیکستانیان مبارکباد میگویم و آمدی 30 سالگی تاجیکستان را هم به تمام تاجیکستانیان مبارکباد میگویم.
бигзор осмонашон мисли имрӯз соф беғубор бошад, бигзор мисле ки табиат зинда мешавад, аз дил кинаҳо шуста шавад. Аслан Наврӯз бояд ки бахшидани якдигар ҳам ҳаст, яке аз бале, барои ҳамин ман таманно дорам ки аз дил кинаҳо шуста шаванд, дар сахони ҳар яке мо имрӯз пур аз нозу ҳайз баракат бошад ва ҳамеша дар ватани азизи мо тинҷуву оромӣ бошад ва бигзор ҳар ҷое ки имрӯз парчамбардорои миллати мо ҳастанд, парчаи моро боз ҳам баланду баланд бардоранд ва мо бо фахр гӯем ки мо тоҷик ҳастем ва бозам иди Наврӯз омади 30-солагӣ муборак бошад. чӣ ки шумо қайд кардед дар пеш идҳои дигар моро интизоранд аз ҷумлаи 30-солагии истиқлолият, шумо чӣ нақшаҳо доред? хуб, насиб бошад мо як намоишномаи наве бахшида ба 30-солагии Тоҷикистони азиз омода кардаем аллакар дар таҳияи Нозим Меликов бо номи Фарёди ишқ ва умед дорам ки ин намоишнома ба тамошобин писанд меояд ва умед дорам ки аз ин намоишнома як ғизои маънавие мегиранд. хуб, ташаккури зиёд, хуш омадед, хушҳолӣ кунед, Наврӯзатон муборак. Ташаккур, саломат бошед. хуб, ҳамдиёрони азиз, барномаи идонаи мо идома дорад. Моро дар идома ҳамроҳ бошед. Бори дигар Наврӯзи фархондапай муборак.
наврӯзро ман барои он дӯст медорам ки дар ин фасли зебои сол хӯроке аз ҳама дӯстдоштаи ман далда ки дар баъзе минтақаҳои тоҷикистон гандумкуча мегӯянд ва ҳамун хӯрокро очаҷони ман бисёр бамаза мепазанд ва дар чанд ҷашнҳои наврӯзие ки мераем дар он ҷо ҳамин хӯрок ҳаст. аз ҳамин хотир ман хӯрданро ку қадар дӯст намедорам, лекин далдаро бениҳоят дӯст медорам. ва дар ин фасли зебои сол ки ҳама ҷо сарсабз мешавад, гулҳо зебо мешаванд ва ман мехоҳам ки ватани азизи ман, тоҷикистони азизи ман ҳамеша зебо бошад, ҳамеша рӯзгори мову шумо наврӯз бошад, чун наврӯз як ҷашн иди ба файзу ба баракат аст ва ман файзу баракатро ба хонадони ҳар якояки шумо орзу таманно мекунам. наврӯзи ҷаҳонӣ муборак бошад. наврӯз ҷашни меҳру муҳаббат ва файзу баракат буда хӯрокҳои ба худ хосро доро мебошад. ҷашни байналмилалии наврӯзи оламафрӯзро бе таомҳои миллии тоҷикӣ ки хоси наврӯзу баҳор аст тасаввур кардан ғайриимкон аст. яъне наврӯз бо омаданаш файзу баракати дастархони моро меафзояд ва шодию сурурро баҳри ҳамагон арзонӣ медорад. ана барои пиру ҷавони ба базмгоҳи наврӯзӣ ҷамъ омада ошпази ҷавони мо шоҳтаоми миллӣ оши палов омода мекунаду кадбонӯи ҳунарманд кулчаҳои рӯйсурху болаззат. من از خانه پرگو به در می نروم، من از شهر مبارک به سفر می نروم، من از شهر مبارک به سفر می نروم. می نمودی سنم عاشقی و باقی عمر، می نمودی سنم عاشقی و باقی عمر. من از او گر بکشی جای دیگر می نروم، من از او گر بکشی جای دیگر می نروم. گر جهان بحر شود مازن از سر تا سر، من با جز جون بیام گنج گوهر می نروم، من با جز جون بیام گنج گوهر می نروم. شهر ما تحگه و مجلس یا سلطان است، شهر ما تحگه و مجلس یا سلطان است. من زی گنجینه گوهر به حجر می نروم، من زی گنجینه گوهر به حجر می نروم.
شهری ما از شهری ما جنت و فردوس خوش است من ز فردوس و ز جنت به سفر می نروم من ز فردوس و ز جنت به سفر می نروم مغز را یافتم پوست نخواهم خواهید مغز را یافتم پوست نخواهم خواهید امینی یافتم سوی خطر می نروم امینی یافتم سوی خطر می نروم من از این خانه پرنور به در می نروم من از این شهر مبارک به سفر می نروم من از این شهر دوشنبه به سفر می نروم ҳамватанони азиз наврӯз муборак бошад. маро ба телевизиони синамо даъват намуданд, вале ман танҳо наомадам. ҳамроҳам набераам оминаҷон ва духтари хурдиам дилнозахонро низ ҳамроҳ овардам, ки метавонанд мехоҳанд шуморо бо наврӯзи дилафрӯз муборакбод гӯянд. марҳамат. наврӯз дар ин саҳни чаман омадааст, бо бӯи гулу мушку суман омадааст. наврӯз расад, ҷумла ҷаҳон зинда шавад, базму тарабу савти ватан омадааст. наврӯз лола орад, май дар пиёла орад, пайғоми навбаҳорон бар кӯҳу ёла орад. наврӯз навбаҳорон бар дӯстон муборак, ҷашни гулу муҳаббат дар бӯстон муборак. наврӯз навбаҳор аст, наврӯз ҷовидон аст. эққанзан базми гул дар чамани наврӯз аст, даври ғулғулфикани наврӯз аст, то ба гардун сухани наврӯз аст, тоҷикистон ватани наврӯз аст. воқеан ҳам тоҷикистони азизи мо, тоҷикистони биҳиштосои мо воқеан ҳам ватани наврӯз аст. тавре ки дар кишварҳои ҳавзаи наврӯз, он кишварҳое ки наврӯзро таҷлил мекунанд, ҷашн мегиранд, воқеан ҳам тоҷикистони биҳиштосои мо чун шоҳ ҷамшед соҳиби наврӯз аст, соҳиби ин ид аст ва дар ин ҳавзаи ҷашн мегирифтагиҳои наврӯз воқеан ҳам мо тоҷикистон соҳиби наврӯз ҳастем ва мо аз ин ифтихор мекунем. барҳақ ҳаким Умари Хайём гуфтааст ки наврӯзро тавре ки бо хушнудӣ пешвоз мегирӣ, тамоми сол низ бо ҳамин хел озодию хушнудию хурсандӣ идома меёбад. ман фикр мекунам ки соли накӯ бояд бошад ва соли навини мо, яъне наврӯзи хуҷастапай ки хеле хушҳолона қадам ворид намудааст дар тоҷикистони мо, ман фикр мекунам соли накӯ бояд бошад. ман ҳамаи ҳамватанонро бо наврӯзи дилафрӯз, бо наврӯзи хуҷастапай муборакбод мегӯям ва бошад ки ҳама рӯзи мо тоҷикистониён ва ҳама рӯзи мардуми олам мисли наврӯз, мисли ҳамин иди бошукӯҳи мо бошад. бори дигар наврӯзатон муборак бошад. мегӯяд ки баҳор фасли рустанҳо ва шукуфтанҳост. баҳор ба ҳар як нафар як илҳоми тоза меорад, рӯҳи болида меорад. ба ҳунарпешагон чӣ? яъне чӣ баҳор чӣ таъсир дорад ба шумо? ба ҳунарпешагон бештар, чунки мавсими кишту кор аст, мавсими ишқ аст, мавсими бахшиданӣ ҳаст. ва мавлонои бузургам хеле ба ҷо гуфтааст ки он рӯз ки рӯзи абру борон бошад, шартест ки ҷамъияти ёрон бошад.
زان روی که یار یار را تازه کند، چون مجمعه گل که در بهاران باشد. نوروز رفت نوروز رفت نوروز شده نوروز شده در دشت دمن لاله افروز شده در دشت دمن لاله دیل افروز شده نوروز شده نوروز شده. آفرینتان بادکه آفرین. انا این را صداقت و هنر میگویند. اگرچه طور اکای برخوالی کنده شد ولی هیچ باکی نیست. آخر هنر قربانی میخواهد کو. همین است بزم نوروزی قائل کردید که آفرینتان بود. نوروزتان مبارک باری دیگر. شما با مبارک باشد.
به دل پیر و جوان را، ایام جوانی زمین را و زمان را. هر سال در این فصل برآرد فلک پیر، چون تاب جوانان جهان دوستی جهان را. بهار آمد زی عمرم باز یک سال دیگر بگذشت. تمام زندگی آهسته از پیش نظر بگذشت و مثل گوشت و ناخن همیشه با وطن بودم، اگرچه نصف عمر بهترینم در سفر بگذشت. این حیات در اینجا بوده است و ما گشتیم کوه به کوه از پسی چارپا. این زیب و زینت شهر بینن. نه این گل و گلزار بینن. این باغ و بوستان بینن. نه واه این بیناهای با حشمت. اکی میلیسان بوده؟ ناظر منطقوی لیتنان ملیکوف. نظارتچی رما سرچوپان یاروف. شما با این سر و لباس در این مرکز شهر رما نچرانده ایستاده باشد باز؟ نه رفیق گنرال. لیتنانت. میبخشید رفیق لیتنانت. همین یک دخترک از پایان من از بالا علو میکنیم. هوای به همینجا به ملاقات دعوت کرد و آمدم. خوش آمدید. سلامت باشید. نغز کرده اومدید. سلامت باشید. من همین مثل شما ملاقات میکرده گویا در همینجا پیشواز بگیرم. رحمت. روچکه داره؟ نه من تیاق دارم مرحمت. یک جریمه کنم چی خیلی؟ جریمه؟ جریمه. جریمه برای چی؟ برای اون که من فعل شما بر این عاشقهای نغز میدونم. ملاقات گفتم میآید و این میسه های پایمال میکنید. انا اون گلهای چیده با یکدیگرتون تقدیم میکنید. باز وقتی که پژمرده شد گرفته در روی راه پرتافته برآمده میروید. انصاف گفتم شما فکر میکنید که ما از همون کوه فر آمدیم و مدنیت شهرگردی را نمیدونیم؟ ما هم میدونیم که این شهر عشق شدگی. به هر برگ گلش محبت داریم. محبت انا برای آن که طبیعت خراب نشود به عروس شونده گل دسته نیو. انا این کورته را هدیه میکنم. کورته گلدار میپوشه و گل باری میشکوفه. انا گداگ داد. اکو اروسا میگن که کگده دوای تریتین لیشنیه. شما هم یکان وقت طرفای ما مهمان شده آید پیشتون گلماهی کپک سعی چیکار کرده نغز کک مهمانداری میکنم. همین حاضر التماس با مخلل نرسونی. چی شکار میکنم؟ گلماهی کپک. من شما رو برای این گناه عظیم هیچ گاه نمیگذارم میخین. جریمه شما میدونید که چیزای شکار میکرده تون با کتاب سرخ جایگیر. عموما شکارشون من. نامناسبتون چی بود؟ سراسته من نشوید. نامناسب. سراسته من نشوید. بیاید من به شما یک نصیحت خوب تیم. هم به شما رزولتات میشود و هم آبرویتون بلند. همین بعضی ماشین‌های افلاسی که وارد شهر میشوند باز دود میکنند. انا آنها رو جریمه کنید. هم آبرو میگیرید و هم در کوه گشتگی آدم نمیدونه که در شهر ماشین ها حاضر همه نپناو گیبریت لازم شود تا انمون سری قوشتانه ترله بسکتی میرویم بسیم. الو من در بین باغ. یاروف یک و هفتاد. وزنم 49 کیلوگرم. در دستم یک تیاق. تیسر بیا. مرمه. صدقشه. اندازه چی بود من نفهمیدم؟ قدم. السلام. هوای توی؟ نغز منم هوای. چخیل نغز؟ درست؟ کدام وقتی که زنگ زنن قدم فلان و وزنم فلان میگیرم. قریب 1 متر و 1 ترازو می آوردم. مرده شما میگفتید که من معلومات عالی دارم کو؟ بله درست گفتم. من دانشکده صنعت شعبه اختیاری ختم کردم عزیزم. ختم کردم گفته؟ دانشکده صنعت. دانشکده که ختم کرده باشید برای چی باید 10 مرده شده کار میکنید؟ نه پیشتر من هم در تئاتر کار میکردم. دیدم که ذوق مردم نسبت به غذای معنوی به غذای معدگی زیاد است.
ده مرده شدم. خیلی به سفر هنری که نروی، به گسترول نبروی، به تئاتر تماشا نآیند، ده مردگی خوب نیست. ای همه چولی ملیک، شهری توز و قبادیان ویز ده سر میکنم تا شروطله و برومه و سیومه. خونتی که شد باز چپسر. لیکن درست میگویی در همین مسئله تئاتر عموما توجه رفیق گنرال لیتنانت شما برای من گنرال ده گنرال مونت به ما خلال نرسونید. مونت با عروس شونده یک رو با او کنجا که باق رفته فیش فیشمون کنیم التماس به ما خلال نرسونید. گوش کن، انا من به تو یک توفه نوروزی آوردم. مرحمت. زیبا کنی؟ وای شما اینقدر ذوقی بلند داشتید. البته رحمت. اکای میلیسا کرتا با من زیبی نه شما با این که زیاد علو میکردید ها مدتی دراز شد. پیش دروید رفتیم. با کجا؟ راستیگه من بسیار میخواستم شما یک جریمه کنم که نه حاضر به شعبه عقد نکاح میروید. عید نوروز یک توی تماشا کردیم. روست؟ رفتیم. رفتیم. برچه مستی من. Babuy
دیگر نوروزتان مبارک باشد همدیرانی عزیز. به شما نیز میخواستیم از فرصت مناسب استفاده نموده تمانیت شما را نیز شنویم. تمانیت شما در این جشن باستانی و بین‌المللی. سلامت باشد. بخشیده به عید نوروز بین المللی نوروز خجسته‌پی به تمام مردم سربلند تاجیکستان، خانه آبادی، سربلندی بگذار تاجیکستان عزیز ما دائما آزاد و آباد باشد و خلق سربلند تاجیک دائما در فضای عید و خرسندی عمر به سر بره. تشکر زیاد، خوش آمدید. سلامت. خب عزیزان، برنامه ایدانه ما ادامه دارد. دلم بگه که دم باخت درایم دخترمو دلم از کشیده بود بایم دخترمو انارات بشکنم دم شب نوشم دخترمو گلم نبوی کزم از با بلایم دخترمو بهار آمد صدای بلبل آمد نسیم فارم و بوی گل آمد لباس سبز را صحرا ببر کرد کلاه سبسفید طاقی به سر کرد. بهار آمد گلی سوسن قطار آمد آن وقت کار آمد بهاری یوزار آمد. هر بهاران هر بهاران هر بهاران هر بهاران هر بهاران که زی گل بوی تو خوش می آید بوی گل را چی کنم روی تو خوش می آید بوی گل را چی کنم روی تو خوش می آید سر رویت به چمن هیچ بیسندم نشود چون مرا قامتی دلجوی تو خوش می آید چون مرا قامتی دلجوی تو خوش می آید هر بهاران هر بهاران هر بهاران که زی گل بوی تو خوش می آید بوی گل را چی کنم روی تو خوش می آید
نظر حلقه سوی تو خوش می آید به نظر حلقه سوی تو خوش می آید هر کی را راحتی سه برگه باغ لبی جوی چی کنم خود کی سری کوی تو خوش می آید چی کنم خود کی سری کوی تو خوش می آید هر بهاران هر بهاران هر بهاران کیزی گل بوی تو خوش می آید بوی گل را چی کنم روی تو خوش می آید چون نگاهی گل و سنبول به هوس آید خوش سری زلفی سیاه و موی تو خوش می آید سری زلفی سیاه و موی تو خوش می آید ای عزیزم سمن و نرگس و گل را بینیگر و چمن آن گلی خود روی تو خوش می آید و چمن آن گلی خود روی تو خوش می آید هر بهاران هر بهاران هر بهاران کیزی گل بوی تو خوش می آید بوی گل را چی کنم روی تو خوش می آید بوی گل را چی کنم روی تو خوش می آید سیره گلزاری که یارب در کمر دارد بهار از پی طاووس دامن در گوهر دارد بهار شبنمی ما را به حیرت آب می باید شدن که دلی هر ذره طوفانی دیگر دارد بهار دوستان جشن دل افروز مبارک بادا جشن فرخنده و فیروز مبارک بادا همه جا خرمی و تازه جوانی بینم نفسی تازه نوروز مبارک بادا بهای آدمی در سیم و زر نیست به دنیا فتنه انگیزی هنر نیست بیا بنشین دم در و برویم که راز دل برای رهگذر نیست که راز دل برای رهگذر نیست اگر اینجا و آنجایم ناسایم به هر جایم نمی آیم نمی آیم نمی پایم اگر آیم همان گوشم همان هوشم
همان فریاد خاموشم همان یاد فراموشم چوه از جگر آیم همان یاد فراموشم چوه از جگر آیم یا رئی در این دارا از این خارا از این خارا در این دارا از این خارا از این خارا با نقش پای پیمانم که 100 باری دیگر آیم با نقش پای پیمانم که 100 باری دیگر آیم یا رئی اگر آبم چو گیردابم اگر خوابم تبود تابم بر رستم مهر سهرابم ز پشت زال زر آیم به درد من دوا دارم به عشق من هوا دارم به مضراب نوا دارم قضا اندر قدر آیم به مضراب نوا دارم قضا اندر قدر آیم یا رئی ایای طبی مولانا بالم گو که پاکوبم ایای طبی مولانا بالم گو که پاکوبم که چرخا چرخ دست افشان بری دولت سفر آیم که چرخا چرخ دست افشان بری دولت سفر آیم بر رستم مهر سهرابم ز پشت زال زر آیم یا رئی نوروزی دیار آمد پیغامی بهار آمد در موسمی کار آمد نوروز مبارک باد بیا ای دوست نوروز است همه سرسبز و دلخوش است جهانی گشته نوروزی همه عالم در جوش است
андешаи ҳаким умари хаёмро ёдрас мешавем ки гуфтааст ҳар ки наврӯзро ҷашн бигирад ва ба хӯрамӣ пайвандад то наврӯзи дигар умраш ба хушиву хӯрамӣ бигзарад. шумо ки ҳамватанони азиз, меҳмонони олиқадри мо, яъне дар ин базми наврӯзгоҳи мо наврӯзро ба хушӣ истиқбол гирифтед. таманно мекунем ки зиндагии шумо, рӯзу рӯзгори шумо ба хушиву хурсандӣ бигзарад. худо кунад ки осмонатон ҳамеша софу беғубор бошад. эй худованди замину осмон то ба наврӯз